ھېچكىم ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستان داۋاسىنى شەرقىي تۈركىستان نامى بىلەن ئاتالغانلىقى سەۋەب تۈپەيلى خاتا قىلغانتى دېگەن شەكىلدە بىر ئىدىيەنى ئوچۇق بىر مېدىياغا چىقىپ ياكى بىر يازما شەكىلدە مەشھۇر بولغان بىر مېدىيالاردا نەشر قىلمىدى ياكى ئاڭلىمىدۇق، ئۇقمىدۇق. بۇنداق بىر پىكىرنىڭ بۈگۈنكى كۈنگە قەدەر بېسىلىپ قېلىشىدا سەۋەب نېمە دەپ قارايلى ئالدى بىلەن؟ بۇنىڭ سەۋەبى ناھايىتى كۆپ. تۈركىيەدە يېتىشكەن، يېتىشتۈرۈلگەن زىيالىيلار ھەممىسى بۇ داۋانىڭكى، تۈركىستان داۋاسىدا تۈرك كەلىمىسى داخىل قىلىنغاچقا، ئۇلار بۇنى بىر پسىخولوگىك ئولاراق تۈرك دېسەك، تۈركىيە تەستىق، قوللايدۇ دېگەن بىر خاتا كۆز قاراش بار. بىر دەۋلەت ھېچبىر زامان ئۆزىنىڭ كىچىك مەنپەئەتىنى ئۈچۈن بۈيۈك مەنپەئەتنى قۇربان قىلمايدۇ بۇ. بۇ، ئەلۋەتتە، تۈركىيەمۇ بۇندىن مۇستەسنا ئەمەس. ئەۋەت. بۇرىدىكى مەسىلە، بىز تارىخىمىزنى بىز بىلمەيمىز. شىمدى ھازىر بىر ياۋاش-ياۋاش كىرەيلى، نېمە، باسقۇچ بىلەن كىرەيلى، ھەممىسى چىقىدۇ بۇ. ھەممىسى چىقىدۇ. نېمە ئۈچۈن مەن بۇنى كۆتۈرۈپ چىقتىم؟ ئەۋەت. ئەسلى تارىخنى سېلىشتۇرۇپ كەلسىڭىز، تېخى ئۇ يەرلەرگە كەلمىگەنتۇق، سىز ئالدىراپ قالدىڭىز. ئەسلى مېنىڭ تەتقىقاتلىرىم. ئۇنداق نېمە قىلدى؟ بىر مەسىلە بولدى بۇ يەردە. ھازىرغا قەدەر بىزگە ئەڭ مەسىلە پەيدا قىلىۋاتقان ئىشلارنىڭ بىرسى، ئۆز ساھەسى بولمىغانلارنىڭ ساھەسىدىن سىرت سۆز قىلىشى بىلەن ئەيىبلىنىپ كېلىۋاتىدۇ. سىلەر مۇشۇ 101 ئەگەردىن باشلانغان تەتقىقاتلار بىلەن 35 يىللىق تەتقىقاتىم دەپ دېيىلەسىلەر. مۇشۇ ساھەدە ئۆزىنى ئەگەر بىر سۆز ساھىبى دېيىشلىرى، مۇشۇنى قانداق قانائەتلەندۈرەلەيمىز كىشىلەرگە؟ قانائەتلەندۈرىمەن مەن، قاراڭ. مەن بىر تارىخ دېگەننى ئىللاكى تارىخچى تەتقىق قىلىپ، تارىخچىنىڭ ئىشى دەيدىغان گەپ يوق. تارىخچى قانداق مەيداندا تۇرۇپ تەتقىق قىلىۋاتىدۇ، بۇمۇ مۇھىم. ھە، مەن بۇ يەردىكى تارىخچىلارنىڭ يازغان كىتابلىرىنى كۆپ ئوقۇدۇم. تۈركىيە مېنى، قاراڭ، تۈركىيەنىڭ تارىخلىرىنى ئوقۇدۇم، يېتىشتىم. تۈركىيە مېنى بىر پانتۈركىست، پانئىسلامىست ئەمەس، مېنى بىر ئۇيغۇر رېئالىتېسى قىلىپ يېتىشتۈردى. مەن تۈركىيەنىڭ بەرگەن ئىمكانلاردا ئۇيغۇر تارىخىنى شۇ دەرىجىدە تەتقىق قىلدىم. مەن تارىخچىلار بىلەن تارتىشقۇدەك دەرىجىدە تەتقىق قىلدىم. سىلەر ھازىر مەنبەنى خىتاينىڭ خىتاي، مەن خىتاينىڭ مەنبەسى دەپ، پۈتۈن تۈركنىڭ مەنبەسىنى ئالدىم. ئەۋەت، تۈركنىڭ مەنبەسىنى ئالدىم. بۇ يەرلەرگە كەلمىدى. سىلەر تۇرۇۋاتقان شۇ تۈركىيەدە سىلدىن باشقىمۇ نۇرغۇن زىيالىيلار بولدى، ئەمما بۇ ھەقتە ھېچ بىرسىدىن پىكىر ئاڭلىمىدۇق. ئۇنىڭدا بىر سەۋەب بارمۇ؟ ھېچكىم مەندەك تەتقىق قىلمىدىكى. ھەممىسى مەندەك تەتقىق قىلسا، بۇنىڭغا باشقىچە بولىدۇ. مەن سىزگە دەپ بېرەي، قاراڭ. مەن دەسلەپ كېلىپتە، مەن بۇ دەرىجىدە تەتقىق نېمە قىلمىغان. بىر كۈن ئەمىنەدىن كېلىپ، ۋاپۇردا قولۇمدا بىر كىتاب بار، ئوقۇۋاتسام، يېنىمدىكى ئادەم بۇ ناھايىتى دىققىتى كېلىپ، شۇ بىر ئۇيغۇرچە بىر كىتابتى. شۇنىڭ بىلەن ئىلگىسىنى چېكىپتۇ، سورىدى، «سەن نەدىن؟» دېدى. «مەن ئۇيغۇر تۈركلىرىندىن» دېدى. بۇ بىردىن ماڭا ناھايىتى قىزىقتى. شۇنىڭ بىلەن بۇ ھەممە ئائىلە ئەھۋاللىرى ھەممە سورىدى. بىز ۋاپۇردىن يېرىم سائەت، 45 دەقىقە سۈرىدۇ يول ئۇ زامانلاردا. كەلدۇق، ناھايىتى ھەدلەشتۇق. يا دېدى، مەن سېنى بەك نېمە بولدۇم، سېنى مۇشۇ تۈركىيەدىكى بىلىم ئادەملىرى بىلەن تونۇشتۇرىمەن، ئادەم ئۇنداق دېدى. مەنمۇ ئەمدى بۇ ئادەم ناھايىتى ياخشى كۆڭۈل بۆلدى. مەن ئۆزۈم تەتقىقاتلىرىنى، سەن ئۇيغۇر تۈركلىرى ئىكەنسەن، دېدى. مەن دېدىم، قاراڭ، مەن سىز ئۇيغۇر تۈركلىرى دەيدىكەنسىز، ئەسلى سىزنى تۈرك ئۇيغۇرلىرى دېسە بولىدۇ دېسەم، بىردەم ھەيران قالدى بۇ. ھەيران قالدى، ياق، مەن تەتقىق قىلدىم، مەن تەتقىق قىلدىم بۇنى، دەپ، بۇ كېيىن بىر كەلدى، تونۇشتۇق. بۇ دېدىكى، بۇ ھەيران قالدى بۇ. سەن نە جاسارەت بانا، نە جاسارەت دېدى. بۇ ھازىرقى تۈرك دۇنياسى ۋەقپىنىڭ ئورنىدا تۈرك ئوچاقلىرى دېيە بىر نېمە بارتى، بىر قۇرۇم باركەن. شۇ يەردىكى پروفېسسورلارغا ئېيتىپتۇ-دە، مۇشۇنداق بىر ئۇيغۇر كەپتۇ، بۇنىڭ چۈشەنچىلىرى ناھايىتى پەرقلىق. بۇ مۇشۇ چۈشەنچىلىرىنى ئارزۇ يەتكۈزىدىغان ئارزۇسى باركەن دېدۇق. شۇنىڭ بىلەن ئاشۇ نەۋزات يالچىنتاش، سۇلايمان يالچىن، يەنە بىر ئىككىسىنى نېمە بىلىمەن، ئۇ مەن بىلەن تونۇشقان ئادەم، بۇ مەشھۇر ئارتىس سۇمرۇ ياۋروچۇقنىڭ دادىسى. بۇلار ماڭا بىر ئىمكان بەردى. بىر كۈن كەلدى، بىر سەككىز ئادەم، مەن ئىككىسى نەۋزات يالچىنتاش بىلەن سۇلايمان يالچىننى خاتىرىلىدىم. شۇلارغا مەن ئۆزۈم تەتقىقاتنى ئېلىپ باردىم. بۇ دوغۇ تۈركىستان ئەمەس، ئۇيغۇرىستان دېگەن تېمىدا نېمە قىلدىم. ئۇ ھەيران قالدى ئۇلار. سەن بۇ نەلەرنى نەدىن ئالدىڭ سەن دېدىم. ياق، مەن تۈركىيە تەتقىقاتلاردىن كۆردۈم مەن. زەكى ۋېلىدىنىڭ تارىخىدا يازىدۇ بۇنى. نېمە دېيىلەركەن، ئەمدى مۇشۇ تۈركلەرنىڭ ئىچىدە بۇ پىكىرلەر بىلەن ئۇچقاشقانلارنىڭ بارلىقىنى دېيىلە. ئەمدى بۇ تۈركلەرنىڭ ئۆزىنى ھازىر سىلەر ئۇچقاشقان ياكى ئۇ تەسىرى بولغان تۈركلەرنىڭ بىزگە كېلىپ گۇۋاھلىق بېرىشى ۋە ياكى ئۆزىنىڭ سىلەرنىڭ تەتقىقاتلار ئۇچقاشقاندىن كېيىنكى تەسىراتىنى ئورتاقلىشىپ بېرىش ئىمكانىيىتى يوق. لېكىن سىلەر مۇشۇ پىكىرلەر بىلەن ئۇيغۇرلار، ئۇيغۇر دىياسپوراسىدا ۋەتەن مىللەتنىڭ ئىستىقبالى ئۈچۈن كۆيۈنۈۋاتقان نامى، ئىسىملىرى ھازىر مۇشۇ خەلقنىڭ ئاغزىلىرىدا تۇرۇۋاتقان، مەن ئىسىم بەرمەي، يەنى سۆز ساھىبى دېيىلىۋاتقان ئاكادېمىك سەۋىيەدىكى ئىنسانلار بىلەن بۇ ھەقتە پىكىر ئالماشتۇرۇشلار بولدىمۇ؟ يوق، بۇ يا ھېچبىرسى، تۈركىيەدە ھېچبىر زىيالىي مېنىڭ پىكرىمنى قوبۇل ئەتكىنى يوق. بۇلارغا غەرەز ئۇقتۇرالمىدىم. يا مەن ئۇقتۇرالمىدىم، يا ئۇلار غەرەز ئۇقمىدى. ئوتتۇرىدا بىر تەرجىمان كەم قالغان ئوخشايدۇ. يوق، تەرجىمان لۇزۇم يوق. تەرجىماننىڭ لۇزۇم بولمىغانلىقى ئۈچۈن مەن 15 پروفېسسورنى، 15 پروفېسسورنىڭ مەن ئىسمىنى ئاتاپ چىقاردىم. قالسا بىر ئىلمىي تەتقىقات، بۆلە بىر پروگراممىدا ئانچاق بىر ھېسسىياتلىق بىر ئۈچ بەش كەلىمە ئاڭلىتارسىز، ئەمما نەق مەسىلىنى بىلىمسەل نۇقتىدىن ئىزاھاتىپ ئاڭلىتىش دېگەن بۇ ئۇزۇن زامان ئالىدىغان نەرسە. مەن مۇشۇ تەتقىقاتلىرىمدىن كېيىن، ئۇكام، قاراڭ، 89دا ئۇيغۇرىستان كلىنىك دېگەن بىر كلىنىك ئاچتىم. خوش. ئۇيغۇرىستان كلىنىك دەپ كلىنىك ئاچتىم. كلىنىك ئېچىپ، بۇ كلىنىكنىڭ نېمىلىرىنى داڭلايدىغان ئافىشلىرىنى مۇشۇ مەشھۇر شەخسلەرگە يوللىدىم-دە، شۇ چاغدا مۇزەپپەر ئۆزداغ دەپ مۇشۇ 27 مايس ھەربىي ئۆزگىرىشكە قاتناشقان مەشھۇر مۇشۇ مىللىي ھەرىكەت پارتىيىسىنىڭكى تەرەپدارى، ھازىرقى مۇشۇ ئۈمىد ئۆزداغنىڭ دادىسى بولىدۇ. مۇزەپپەر ئۆزداغ شۇنى كۆرۈپ ماڭا تېلېفون قىلدى. تېلېفون قىلدى، دېدى، يا سەن كىمسەن دېدى. مەن دوكتور نېمەتۇللا رەشىدى دېسەم، يا سەن نە جاسارەت دېدى. ھەيرۇللا دېسەم، يا سەن نە جاسارەت بۇ ئۇيغۇرىستان كلىنىك دەپ تۈركىيەدە. يا دېدىم، مەن تەتقىق قىلدىم ئاكا دېسەم، سەن بىلەن كۆرۈشىمەن دېدى. ئارىدىن بىر زامان بىر رەندەۋۇ بەردى. بۇ فەنەرباغچە ئوردۇ ئەۋرىندە 4 سائەت سۆھبەت ئەتتۇق. مەن پۈتۈن تەتقىقاتلىرىمنى ئاڭلاتتىم. ھەممىسىنى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن ئاڭلىدى. ئىنچىكىلىك بىلەن ئاڭلىدى. يا دېدى، يا مەندىن دېگىنى، بۇ بىلگىلەرنى سەن نەدىن ئالدىڭ؟ يوق، مەن سىزدىن ئۆگەندىم مەن. تۈركىيە يېتىشتۈردى مېنى. تۈرك تارىخچىسى زەكى ۋەلىد دوغاننىڭ كىتابىنى. زەكى ۋەلىد دوغان، مانا كىتابى قاراڭ، ئۈچ توملۇق كىتابى. بۇ تۈركىيەدە مەشھۇر بىر تۈركچى بىلىم ئادامى زەكى ۋەلىد دوغان. ئەسلى باشقۇرت كۆكۈندەن، 1925تە تۈركىيەگە كەلگەن ناھايىتى مەشھۇر بىر تارىخچى. تۈركىيەدە بىر نومۇرا. بۇنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى تەتقىقاتلىرىنى ئىنكار قىلالايدىغان ئىنسانلار بار، چىقسۇن، ئىنكار قىلسۇن. يەنە مەشھۇر فاروق سۈمەر. تۈرك دۇنياسى ئۇيغۇر خاقانى ئوغۇزخاندىن پەيدا بولغان، ئوغۇزخاننىڭ نېمىسىدىن پەيدا بولغان. بۇ زەكى ۋەلىد دوغان تارىختا ئۇيغۇرلارنىڭ، تۈركلەرنىڭ، تۈرك، بۇنىڭ رەسمىي يازىسىدىن كۆرسەتسەك تاھا ئېنىق بولىدۇ. چۈنكى بۇ ھېلى بىر تارىخىي نەرسىلەرنى نەق يازىسىدىن ئىزاھ ئەتمەك ناھايىتى مۇھىم-دە. ئۇنى ئالدىمىزدىكى باسقۇچلاردا مەن ھەممىسى دەلىل ئىسپاتلارنى كۆرسىتىمەن بۇنىڭ دەلىلسىز گەپ قىلىپ، تۈركىيەدە ئۆزۈمنى رەسۋا قىلىدىغان ئەھۋالىم يوق مېنىڭ. مەن تارىختا بۇنى بۇ دەرىجىدە تەتقىق قىلدىم. ئۇنداقتا ۋاقىتنى سەل تېجەپ، بۇ سىلىنىڭ مۇشۇ 101 ئەگەرنى ئەگەر بىر ئېكرانغا چىقارساق، بىز باشتىن ئاڭلاپ باقايلىما؟ ياق، ئاۋۋال مېنىڭ بىر خۇلاسەم كۆرۈڭ. 101 ئەگەرنى سىزمۇ كۆرۈپسىز. بۇ بىر نەرسىنى چۈشىنىپ، بۈگۈنكى ئېكراندا ئۇنى چۈشىنىش ئۈچۈن بىز ئالدى بىلەن بىر باسماق، قەدەممۇ قەدەم كىرسەك تېخى ئەپلىك بولىدۇ. تامام. ئەتىگۈن چىقىرىمەن بۇنى، قاراڭ. مەن ھازىر سىلەرگە شەرقىي تۈركىستان داۋاسى ھەققىدىكى كۆز قاراشلىرىمنى بىر 12 ماددىغا ئىخچاملىدىم، قاراڭ. ئۇنىڭ ئىچىدە چىقىدۇ ئۇ ئۆزلۈكىدىن. شۇ چاغدا ئۇنى ئىسپاتلاش ئۈچۈن بىز 101 ئەگەرگە مۇراجىئەت قىلىمىز. ئەگەر 101 ئەگەرنىڭ ئىچىدە قايسىسىنى ئىنكار قىلالايدۇ بىزنىڭ تارىخچىلار، سىياسەتچىلەر، مىللەتچىلەر، ئۈممەتچىلەر، ئىستراتېگىيە مۇتەخەسسىس قايسىسىنى ئىنكار قىلىدۇ؟ دېسۇن، ما دېگىنىڭ خاتا. سىياسەت نەتىجە سەنئىتى. بىز بۇ سىياسەتتىن 87 يىلدىن بېرى قىلىۋاتقان شەرقىي تۈركىستان داۋاسىدىن ھېچ بىر نەتىجە ئالالمىدۇق. بۇدىكى تۈپ مەسىلە نېمە دېسىڭىز، مىللىتىمىز ۋە مىللىي مۇستەقىللىق ئىنقىلابىمىزنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان ئاساس پىرىنسىپ ۋە غايىنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ مەۋجۇت ئىمكانلىرىدىن ھالقىغان پانتۈركىزم، كەڭ تۈركچىلىك، پانئىسلامىزم، كەڭ ئىسلامچىلىق غايىسى بىلەن سۇغۇرۇلغانلىقى، مىللەتنى ئىرقىي ئاساسقا يۆلەپ، پۈتۈن تۈركلەرنى بىر مىللەت، بىر ۋەتەن، بىر دەۋلەت، بىر بايراق ئاستىدا ئۇيۇشتۇرۇشتىن ئىبارەت سىياسىي بىرلىكنى مەقسەت قىلغان ئىمكانسىز ئارزۇ-ھەۋەسلەرنىڭ پېشىغا چۈشكەنلىكى ۋە بۇ خاھىش ۋەجىدىن دۇنيا جامائىتىنى ئۈركۈتكەنلىكى، پۈتۈن تۈركلەرنىڭ بىرلىكىدىن ئەندىشە قىلىدىغان رۇسلار ۋە خىتايلارنى ھەمكارلىققا زورلىغانلىقىدىن مىللىي ئىنقىلابىمىزنى بىللە بېسىقتۇرۇشقا تۈرتكە بولغانلىقى. بۇ داۋا نېمە؟ مەن بۇ ئاغزىمدىن چىقىپ پانتۈركىزم، پانتۈركىزم مېنىڭ ئىجادىم ئەمەس بۇ. بۇنى سىزنىڭ چۈشەنچىلىرىدە ھازىر مۇشۇ شەرقىي تۈركىستان دېگەن ئاتالغۇ بىلەن باشلانغان دەۋا تەبىئىي ھالدا پانتۈركىزم ياكى پانئىسلامىزمنى ئىپادىلەمدۇ؟ تەبىئىي، بۇنى ئەيسا بەگ ئۆزى بۇ شەكىلدە ئىزاھ قىلدى. ھازىر ھالبۇكى، ئاكا، كامېرانى تۆپىگە كۆتۈرۈۋەتلە، بىز سىلىنى كۆرەلمەي قاپ قالدۇق. ئەسلى قايتۇرۇپ قويسىلا. ھازىر قانداق؟ ئالدىرغان تاشلا ئازراق. ھە، سىلىنى كۆرۈپ ئولتۇردۇم. باكىن، ھالبۇكى، پانتۈركىست، پانئىسلامىست بولۇشنىڭ شەرەپ ئىكەنلىكى مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بەي ئەپەندى تەرىپىدىن مۇئەييەنلەشتۈرۈلگەنلىكى ئۈچۈن، ئىزباسار سىياسەتچىلەر تەرىپىدىنمۇ ئىختىيارسىز ھالدا ۋاز كېچىلمەس ئادەت كۈچىگە ئايلىنىپ، بۈگۈنكى كۈندىمۇ ئۇيغۇر داۋاسىنىڭ ئىدېئولوگىيەسى ھالىغا كەلگەنلىكىنى. بىزنىڭ بەزى ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندى باشلىغان ۋاقتىدا ھېسابتا 30 يىل ئىلگىرىكى گەپ بۇ ھازىر. ھە. 35 يىل ئەتراپىدا. ئىلگىرىكى گەپ ھازىرغىچە ئۆزگەرگىنى يوق. ئۆزگەرگەن. بۇنىڭ پانتۈركىزم بولۇشىنىڭ، شۇ ئاندىكىدا بولۇشىنىڭ سەۋەبى، بىردە سىز ئۇيغۇر كىملىكىنى ئىنكار قىلىپ، تۈرك كىملىكىنىڭ ھاۋاسىنى بېرىدۇ. شىمدى ھازىر چىقتى بەزىلەر، مىللىتىمىز ئۇيغۇر، يۇرتىمىز شەرقىي تۈركىستان. بۇ بىر مانتىقسىز بۇ. يا سەن مىللىتىم تۈرك، يۇرتۇم تۈركىستان دەيسەن، يا مىللىتىم ئۇيغۇر، يۇرتۇم ئۇيغۇرىستان دەيسەن. تارىخ بۇ. ئەۋەت. ئەمما بۇ خۇسۇستا قاراڭ. يا، توغرا، ئەمما دەڭ، ئەمما سىزنى ئاڭلاي. ئەمما ئۆزىنىڭ مىللىتىنىڭ ئىسمى بىلەن ئاتالمىغان دۆلەت يوقمۇ دۇنيادا؟ يوق، بار، كۆپ ساندى. ئادەتتە ئاساسىي جەھەتتىن ئۆز ئىسمى بىلەن ئاتىلىدۇ. بىر مىللەتنىڭ ۋەتىنىنىڭ ئىسمى ئۆز مىللىتى بىلەن ئاتالسا، بۇ تەبىئىي تونۇش پۇرسىتىگە ئىگە بولىدىغان. مەن بۇ خۇسۇستا بېشىمدىن ئۆتكەن ئۈچ دانە ۋەقەنى سىزگە سۆزلەپ بېرەي. سىلەر كامېرانى بىراز بېسىۋەتسىلەر يەنە. يەنە ئارقىغىمۇ، ئالدىغىمۇ؟ سىلەر چۆكۈپ كېتىپ قالدىلا. بەكرەك تارتىۋەتسىلە. ھە. ئالدىغىمۇ؟ ھە. بولدىمۇ؟ ھە، بولدى ئاكا. ھە، ئاكا. خوش. مەن بۇ سىزگە دەلىل ئىسپاتلارنى كۆرسىتەي. بۇ ئىسپاتسىز قۇرۇق گەپ بىلەن ئاقمايدۇ بۇ. ئەۋەت. بۇ مەسىلىلەرنى، ۋەتەن، مىللەت ھەققىدىكى بۇ ئۇقۇم مەسىلىسىنى ئايدىڭلاشتۇرۇش كېرەك مىللەتتە. بۇ ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن ئالدى بىلەن قاراڭ. بىر تۈرك پروفېسسورى ئوكتاي، پروفېسسور دوكتور ئوكتاي سىنان ئوغلۇنىڭ بۇ ئۇيغۇرلارنىڭ تارىخىي ئەھمىيىتى ھەققىدىكى بۇ پىكرىنى سىلەرگە بىر ئاڭلاتسام، ئۇنىڭدىن كېيىن قونۇغا بىز كىرسەك قاراڭ. خوش. پروفېسسور دوكتور ئوكتاي سىنان شۇنداق دەيدۇ، قاراڭ. تۈرك دۇنياسى، ھەتتا پۈتۈن ئىنسانلىق ئالىمى كۆپ ئىشلاردا ئۇيغۇرلارغا قەرزداردۇر. بۇندىن 2000، 3000 يىل ئاۋۋالقى ئۆتكەن-كەچكەن ئەڭ بۈيۈك مەدەنىيەتنى ئۇيغۇرلار ياراتتى. دۇنيادا ئىنسانلارنىڭ بەختى-سائادىتىگە ئەھمىيەت بەرگەن دۆلەت چۈشەنچىسى ۋە باشقۇرۇش تۈزۈمىنى، نۇرغۇن سەنئەت ۋە تېخنىكىلارنى، ئەڭ ئىلغار تېرىقچىلىق، سۇغۇرۇش ۋە بوستانچىلىقنى ئۇيغۇرلار ئىجاد قىلدى. ئوسمان دەۋلىتى داھىل قىلىنغان كېيىنكى تۈرك دەۋلەتلىرىنىڭ بۈيۈك مۇۋەپپەقىيەتلىرىنىڭ ھەممىسى مانا شۇ ئۇيغۇرلاردىن كەلگەن. 1950-يىللىرى شەرقىي تۈركىستاننىڭ دۇڭخۇاڭ ئۆڭكۈرلىرىدىن يوشۇرۇنۇپ قالغان بىرەر مىڭ ئۇيغۇر قوليازما ۋە كىتابلار تېپىلغان. 20 يىل ئاۋۋال ياپونىيەدىكى پائالىيەتلىرىمدە ياپونلارنىڭمۇ دىققىتىنى چەكتى. ھازىر ئۇلارمۇ تەتقىق قىلىۋاتىدۇ. ياپونلار بىلەن بىرلىكتە ئۇيغۇر تەتقىقات مەركىزى قۇرۇشىمىز كېرەك. دەرھال ئوسمان ئارخىپلىرىدىكى بەلگىلەرنى تەتقىق قىلىشىمىز كېرەك. تەتقىق قىلىدىغان بىر ئىلمىي قوشۇننى تەشكىللىشىمىز، ئاينى زاماندا ئۇيغۇر تىلى، يېزىقى ۋە تارىخ مۇتەخەسسىسلىرىنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. بۇ تۈركىيەنىڭ ئاينشتەينى، ئەڭ مەشھۇر ئالىمىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى باھاسى. ئەمدى كونۇغا كىرەيلى. پېكى، ئىنسانلىق ئالىمىنى قەرزدار قىلىپ قويغان ئۇيغۇرلار بۈگۈن نېمە كۈنلەرنى كۆرۈۋاتىدۇ؟ ئىنسانلىق ئالىمى بۇ قەرزدارلارنى ئادا قىلدىمۇ؟ تۈرك دۇنياسى، ئەرەب دۇنياسى بۇنى ئادا قىلدىمۇ؟ ئۇيغۇر ۋەتىنى، مىللىتى، كىملىكى، دۆلىتى ۋە تارىخى ھەققىدە قانچىلىك مەلۇماتىڭىز بار؟ ئەجەبا، ۋىجداننى ئالىقانغا ئېلىپ، دەڭسەپ باقساقمىكىن دەيمەن. پېكى، ۋەتەن نېدىر؟ ۋەتەن مىللەتنىڭ ماكانىدۇر، قەدەمجايىدۇر، يۈرىكى سوققان يەردۇر، مەۋجۇدىيەت بۆشۈكىدۇر. ئۇيغۇر مىللىتىنىڭ ئانا ۋەتىنى ئۇيغۇر ئېلىدۇر. ئۇيغۇر ئېلى، ئۇيغۇرىيە، ئۇيغۇرىستان دېمەكتۇر. ئۇيغۇرىستان تارىخىي ھەقىقەتلەرگە كۆرە بېرىلگەن 1180 يىللىق ئىسىم. شەرقىي تۈركىستان سىياسىي غايىلەرگە كۆرە بېرىلگەن 87 يىللىق ئىسىم. بىر مىللەتنىڭ ئانا ۋەتىنى پەقەت ئۇ مىللەتنىڭ ئۆز ئىسمى بىلەن ئاتالغاندىلا، ئۇ مىللەت تەبىئىي تونۇلۇش پۇرسىتىگە ئىگە بولالايدۇ. بۇ ئىسپات تەلەپ قىلمايدىغان ھەقىقەتتۇر. ھالبۇكى، ئادەتلەنگەن كۆز قاراشلارنىڭ بويۇنتۇرۇقىدىن قۇتۇلالمىغان، كىملىكىگە ساھىب چىقالمىغان ئىنسانلارغا بۇ مەسىلىنى چۈشەندۈرۈش ھەقىقەتەن ئەجرى سىڭدۈرۈشكە توغرا كېلىدىغان بىر ئالەمشۇمۇل مەسىلە. باقىڭ، 90-يىللاردا ئورتا ئاسىيادىكى قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، تۈركمەنىستان، ئازەربەيجان، بۇ قاتار تۈركىي قارداشلىرىمىز ئۆزىنىڭ نامىدا جۇمھۇرىيەتلەرنى قۇردى. بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ چۆكۈشىدىن پەيدا بولغان بىر ئامەتكە ئېرىشتى، ھېچبىر قان تۆكمىدى. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پۇرسىتىغا باقسىڭىز، قازاق دۆلىتى، ئۆزبەك دۆلىتى، قىرغىز دۆلىتى، ئازەر دۆلىتى دېگەن يوق، تەك ئۇيغۇر دۆلىتى بار. بىرىنچى قېتىم قۇرۇلغاندا گۆكتۈرك دۆلىتىمۇ تۈركىستان دەپ ئاتالغان ئەمەس. بىز بۇ خۇسۇستا ياقۇپ بۇغرا بىلەن بىر كۈن تارتىشىپ قالدۇق. شەيدىكى، تاكسىمدىكى ئاتاتۈرك كۈلتۈر مەركىزىدە بىر شەرقىي تۈركىستان نېمىسى بولغانتى. بىز تارتىشىپ قالدۇق. ياقۇپ بۇغرانىمۇ شۇ بۇرۇن كۆپ ئاڭلىغان. پۇرسەت بولۇپ قالدى. مەن دوكتور نېمەتۇللا رەشىدى بولىمەن دېدىم. يا، سىز نېمەتۇللا رەشىدى، سىز بولامسىز؟ بۇ يەردە گەپ قىلىپ، يا ئۇكام دېدى، سىز ئۇيغۇرىستان، ئۇيغۇرىستان دەيسىز. بۇ ئۇيغۇر دۆلىتىمۇ ئۇيغۇرىستان دەپ ئاتالمىغان. بۇنىڭ خەۋىرىڭىز بارمۇ دېدى. ۋاي ئاكا، گۆكتۈرك دۆلىتى تۈركىستان دەپ ئاتالغانمۇ؟ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇرباشقان فورسىدا تۈركىستان دېگەن دۆلەت بارمۇ؟ تارىختا تۈركىستان دەپ دۆلەت قۇرۇلغانمۇ؟ دېدىم، ئاللا، ئاللا، دېدى، كەتتى. شۇنىڭ بىلەن ھېچ بىر پۇرسىتىمىزمۇ بولمىدى. ئانقارادا كېيىن بارغاندا بىر قېتىم كۆرۈشتۇق. بۇ كونۇغىمۇ كىرمىدۇق. دېمەككى، بۇ ناھايىتى ئادەت كۈچىگە ئايلانغاندىن كېيىن بۇنى ئۇقتۇرۇش ناھايىتى تەس. ئەسلىدە ھېچبىر لۇزۇمى يوق، قاراڭ. بۇ ئۆزبېكىستان، قازاقىستان بۇلار بىلەن سېلىشتۇرسا، بىزنىڭمۇ تەبىئىي ھەققىمىز يا. ئۆزبەك، قازاق، قىرغىز بىلەن خەلقئارا سەھنىدە ئاينى ھەقلەرگە ئېرىشىش بىزنىڭ ھېچكىم ئىنكار قىلالمايدىغان تەبىئىي ھەققىمىز بۇ. سىز كامېرانى يەنە بىراز بېسىۋەتسىلە، ئاكا. پېكى، تارىختا بىر ئۇيغۇرىستان دېگەن گەپ بارمۇ؟ ياق، بۇنى مەن ئوتتۇرىغا چىقارمىدىم. بۇ تارىخنىڭ قارارى. بۇنى مەرھۇم ھاشىر ۋاھىدى ئوتتۇرىغا چىقارمىدى. ھازىر مۇنداق بىر مەسىلە بار مۇشۇ يەردە. سىلەرنىڭ ياق، مەن مانا ئاڭلىتىپ بېرەي. ئانىڭدىن كېيىن سىز پىكرىڭىزنى قويۇڭ. ماقۇل. قاراڭ. ئەسلى ئۇيغۇر ۋەتىنىنىڭ ئۇيغۇرىستان ئىكەنلىكى دۇنياچە مەشھۇر تارىخشۇناس ۋە تۈركولوگ زەكى ۋەلىدى توگان تەرىپىدىن شۇ شەكىلدە، ئەينەن شۇ شەكىلدە ئىزاھلاندى. 840-يىلى ئۇيغۇرلارنىڭ بىر قىسمى يېنىسەي ۋادىسىدىكى قىرغىزلارنىڭ بېسىمى بىلەن يۇرتنىڭ غەربىگە، قەدىمىي خانىدانلىق غەربىي جامائەتنىڭ مەركىزى بولغان بەشبالاق ۋە قوچۇ شەھەرلىرىگە، يەنى شەرقىي تيەنشانغا يەرلەشتى. باشقا بىر قىسمى خەنزۇلارنىڭ ھاكىمىيىتىنى قوبۇل قىلىپ، غەربىي شىمال خىتاينىڭ گەنسۇ ئۆلكىسى چېگرالىرىغا يەرلەشتى. شەرقىي تيەنشان بۆلگىسى بۇ زاماندىن ئېتىبارەن ئەسلى ئۇيغۇر مەملىكىتى ئۇيغۇرىستان دەپ ئاتالدى. بۇ يەردە ئۇيغۇرلار مانى دىنىدىن بەكرەك بۇددا دىنىنىڭ تەسىرى ئاستىدا قالدى. مۇستەقىل ھاكىمىيەتلىرى 13-ئەسىرنىڭدىكى موڭغۇللار دەۋرىگىچە داۋام قىلدى. بۇ زەكى ۋەلىدى توغاننىڭ ئومۇمىي تۈرك تارىخىنى گىرىش 56، 57-بەتلىرىدە، بىرىنچى جىلدى، بىرىنچى جىلدى، باسقى ئەندرون كىتاب ئۆيى، ئىستانبۇل، 1981-يىل. ئەۋەت. مەھمۇد قەشقىرىنىڭ تۈركىي دىۋانلار توۋلىسىڭىز، ئۇيغۇر، سۇلمى، قوچۇ، جامبالىق، بەشبالىق، يېڭىبالىق قاتارلىق بەش شەھەردىن بولغان بىر ئەلنىڭ ئىسمى دەپ مۇئەييەنلەشتۈرگەن. ئەلنىڭ، ئۇيغۇرنى ئەلنىڭ. خەرىتىسىگە باقسىڭىزمۇ ئۇيغۇر ئەلنىڭ كۆرسەتكەنلىكى ناھايىتى ئېنىق. بۇ بىرىنچى توم، 151-بەت، خەلق نەشرىياتى، يېڭى چېگرا خەلق نەشرىياتى، ئۈرۈمچى، 1981-يىل. ئەل، يۇرت، دىيار، مەملىكەت دېمەكتۇر. ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھى، بىرىنچى توم، 291-بەت. مەھمۇد قەشقىرىنىڭ تۈركىي دىۋانلار لۇغىتىندا تۈركىستان، شەرقىي تۈركىستان كەلىمىلىرى داخىل قىلىنمىغان. تۈركىيە جۇمھۇرىيىتى جۇمھۇرباشقانىنىڭ ھەيۋىسىدىكى 16 تۈرك تارىخلىرى ئىچىدىمۇ تۈركىستان دېگەن بىر دۆلەت يوق. گۆكتۈرك دۆلىتىمۇ تۈركىستان دەپ ئاتالغان ئەمەس. ياپون تارىخچىسى ئودا جۈتەننىڭ ئۇيغۇرىستان ھەققىدىكى تەتقىقاتلىرىدا شۇنداق دەيدۇ: غەربىي ئۇيغۇر پادىشاھلىقىنىڭ تەۋەسى شەرقىي تيەنشان تاغ تىزمىلىرىدىن شىمالىي ۋە جەنۇبىي ئېتەكلىرىنى ئۆز ئىچىگە ئالاتتى. 840-يىلدىن كېيىن كۆچمەن ئۇيغۇر ھە؟ تامام. ھە، تەبىئىي، تەبىئىي، ئاڭلايلى. ھە، ماقۇل. ھە. ھە، توغرا. ھە. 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 توغرا، توغرا. ھە، توغرا، توغرا، توغرا ئوقۇدىڭىز. نېمە دېمەكچىسىز؟ ھە. ھە. يوق، ئۇ خىتاينىڭ، خىتاي. ھە. ھە. توغرا. ھە. ياق، سىز Evet. ھە. يا، قاراڭ، قاراڭ. بۇ سۆز، بۇ ئەينەن زامان گېزىت، زامان گېزىتىدە. ھە، ئۇكام، رەھمەت سىزگە. ناھايىتى توغرا دېدىڭىز، ئاينى يەتكۈزدىڭىز، ئەمما چۈشەنچىڭىز خاتا. بىر ھادىسىنى ئۆزىڭىزنىڭ ھېسسىياتى بىلەن ئەمەس، ئۇنىڭدىكى مەۋجۇت شەكلى بىلەن بېرىش كېرەك بۇ تىلدا. بۇ شۇ كونسۇلنىڭ دېگەن سۆزى، كونسۇلنىڭ دېگەن سۆزى، بۇ بىزگە مۇشۇ تۈركىستان مەسىلىسى مۇشۇنىڭ سەۋەبتىن قۇتۇلۇۋاتىدۇ. بىز بۇنىڭغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئۇيغۇرلۇق كوزىرى بىلەن چىقساق بولماسمۇ دېگەن گەپ. بۇنى بۇنداق چۈشىنىسىز. ئۇ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى دېگەن سۆز، ئۇ مېنىڭ سۆزۈم ئەمەس ئۇ. ئۇ كىتابتىكى ئېلىنغان، زامان گېزىتىدە چىققان. مەن ئۇنى ئۆزگەرتىپ، نېمە دېيىشىم كېرەك؟ ئۆزۈمنىڭ ھېسسىياتىم بويىچىمۇ ئىپادىلەش كېرەك؟ ئۇ تىل، شەيدە، تىلچىلىقتا ئۇ ئەقىلگە سىغمايدۇ. ھەر قانداق سوئالىڭىز بولسا، ھەر قايسىغا، ھەر سىز سوئالىغا ھەر قانداق يەردە مەن جاۋاب بېرىشكە ھازىر. سىز توغرا دېسىڭىز بولىدۇ. بۇ يالنىز، يا، بۇ يالنىز ئۇكام، بۇ بىر ئىككى كەلىمە بىلەن، كەلىمە ئويۇنى بىلەن بولمايدۇ. ھە، بۇ ياق، مەن ئىشلەپ، تەبىئىي قۇرۇلۇپ باقمىغان. تۈركىستان دېگەن دەۋلەت قۇرۇلدىمۇ؟ يا، بىر تارىخچى، بىر رەسمىي ھۆججەتتە بارمۇ تۈركىستان دېگەن دەۋلەت؟ قايسى دۆلەت بولسا، تۈركىيەنىڭ جۇمھۇرىيىتىنىڭ پۇرسىتى بولمامتى؟ قېنى يوقكەنغۇ. ھە، مەيلى. يا، ئەسلى بۇلار، بۇلارنى قاراڭ، بۇلار ئالدىراپ سوئال قىلىۋاتىدۇ ماڭا. ھە. يا، كۆز قارىشىڭىزنى دېيىشىڭىزنىڭ ھاجىتى يوق. مېنىڭ كۆز، ھە. تۈركىيە جۇمھۇرىيىتىمۇ دەيدۇ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى. ئۇ سىزنىڭ كۆز قارىشىڭىز بۇ. مەن بىر تارىختا، بىر ھۆججەتتە. ھە؟ يوق، ئۇنداق دېمەكچى ئەمەس. مەن پەقەتلا ئەسلى ھۆججەتتە. يوق، قاراڭ، ئۇكام، ئۇكام، قاراڭ، مانا گېپىمنى ئاڭلاڭ. بىر ياز. يا، سىزنىڭ ئۇ سورۇنىڭىزنىڭ، يوق، مەن سىزگە دەۋاتىمەن. چىن، تۈركىيەدىمۇ چىن دەيدۇ، چىن خەلق جۇمھۇرىيىتى دەيدۇ تۈركىيەدە. بۇ ئەسلى ھۆججەتتە نېمە يېزىلسا، شۇ شەكىلدە يېزىش بىر ئەسەر ساھىبىنىڭ تەبىئىي ھەققىدۇر بۇنى. مەن ئۇنى خالىغانچە ئۆزگەرتىمەن. بۇ زامان گېزىتىدە چىققان نەرسە بۇ. زامان گېزىتىنىڭ شۇ، يا، ئۇ سىز تەبىئىي، مەن ئۇيغۇرىزم تەشەببۇس قىلىۋاتىمەن. بۇ سىزنىڭ كۆز قارىشىڭىز ئۇكام. مەن يەنە دېسەم، يەنە دېسەم، يەنە دەيسىز، سىزگە چۈشەنگىلى مۇمكىن. سىزگە چۈشەنگىلى. ئەسلى سۆز ئەمەس، ئەسلى ھۆججەتتە نېمە دېسە، شۇنىڭ شەكلىدە يېزىۋاتىمەن. بۇ سىزنىڭ چۈشەنچىڭىز. بۇ سىز بىلەن سۆز ئويۇنى بىلەن مېنىڭ چۈشەنچىلىرىمنى رەت قىلغۇدەك بىر دەلىل ئىسپاتىڭىز يوق سىزنىڭ. بىر سۆز ئويۇنى بىلەن دۇيغۇسال داۋرانىۋاتىسىز ماڭا. يا، مېنىڭدىن بار. ۋە تۈركىستان دېگەن ئاتالغۇنى مەن ئىشلەتمىدى دېمىدىم. ئۇكام، ھە، بۇ قاراڭ، بىر ئاتالغۇنىڭ جۇغراپىيە، يا، بۇلار، سىز شۇ قاراڭ. ئۇكام، ئۇكام. ياق، بۇ سىلەرگە غەرەز ئۇقتۇرۇش مۇمكىن ئەمەس. سىز قانچىنچى سىنىپنى ئوقۇغان ئۇكام؟ ئالىي مەكتەپ پۈتتۈرسىمۇ، نى-نى ئالىي مەكتەپ پۈتتۈرگەنلەرگە تۈركىيەدە مەن غەرەز ئۇقتۇرالمىدىم. تېخى غەرەز ئۇققان بىر تۈركىيەدە يېتىشكەن شەي. بۇنىڭ سەۋەبلىرى تېخى ئالدىمىزدا ئۇزۇن گەپ بۇ ئۇكام. ھە؟ ھە، ئۇيغۇرچە ئوقۇغان بولسىڭىز ياخشى ئوقۇپسىز. يا، ئۇ سىز ھۆججەتلەردە يېزىلغان بۇنداق خاتا چۈشەنچىسىڭىز بولمايدۇ. ئۇ بىر خاتا، بىر ئاتالغۇ نەرسە بىلەن بىر تارىخىي، ھە؟ نېمە دەيدۇ؟ چۈشەنمەيسىز-دە، بۇنى چۈشەندىم. ياق، بۇ ئالىي مەكتەپ ئەمەس، مۇشۇ يەردىكى. چۈشەندۈرە. ھە، ئۇندا ياخشى ئىكەن، دەۋاتسا. ھە. بۇ سىزنىڭ چۈشەنچىڭىز. بۇ چۈشەنچە. بۇ بۇ سىزنىڭ چۈشەنچىڭىز. سىز قاراڭ، ئۇكام، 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 سىز تارىختىن خەۋىرىڭىز يوقكەن، بۇ ئادەت مەسىلىسى، قاراڭ. ئەسلىندە قاراڭ، مەن سىزگە بېشىدىن بۇ خۇلاسىنى ئاڭلىتىپ، ئاڭلاتساق ناھايىتى ئوبدان بولدى. ھازىر مەسىلە بىردىن چىقىشىغا سىز بىراز راھەتسىز بولدىڭىز. قاراڭ، بۇ شەرقىي تۈركىستان دېگەن ئاتالغۇچۇ، قاراڭ، بۇ تۈركىستان ئاتالغۇ ئىككىسى پەرقلىق نەرسىلەر بۇ. تۈركىستان ئاتالغۇسى بۇ تۈركلەر ياشىغان بۇ كەڭ جۇغراپىيە بۆلگە. بۇ جۇغراپىيە بۆلگە ئاننا برىتاننىكىدا ۋە ئوكسفوردتا پەرقلىق ئىزاھ قىلىنغان. بۇنىڭدا ھەممە نەرسىنىڭ ھۆججەت شەيلىرى بار. ھېچبىر يەرنى كۆرمەي، بىر قۇرۇق گەپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى گەپ ئېسىلىۋېلىپ، بۇ كەلىمىگە ئېسىلىۋېلىپ قىلساڭلار غەرەز ئۇقتۇرغىلى بولمايدۇ، تەبىئىي. قاراڭ، بۇ 87 يىللىق ھادىسە. قەشقەرلەر، قەشقەر ئەمىرلىكى قۇرۇلغان ۋاقىتتا، قاراڭ، قەشقەر ئەمىرلىكى قۇرۇلغان ۋاقتىدىمۇ بۇ شەرقىي تۈركىستان دېگەن ئاتالغۇ ئىشلىتىلگەن ئەمەس. ئەۋەت، مەن سىزگە بىر نەرسە ئوقۇپ بېرەي. 1874-يىل 2-فېۋرالدا قەشقەردە ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ ئالىي ھوقۇقلۇق ئەلچىسى دوگلاس فورس بىلەن ئىمزالانغان 12 ماددىلىق دوستلۇق شەرتنامىسىدا شەرقىي تۈركىستاننىڭ ئورنىغا ئەمىر توپراقلىرى، ئەمىر ھۆكۈمىتى، قەشقەر ئەمىرى مەمەت ياقۇپ خان قاتارلىق ئىبارىلەر قوللىنىلغان. بۇ جىددىي بىر توختامدا شەرقىي تۈركىستان دېگەن سۆز كىرمىگەن. كىرمىگەن. قەشقەر ئەمىرى مۇھەممەد ياقۇپ خاننىڭ ئوسمان پادىشاھ سۇلتان ئابدۇلئەزىزگە يوللىغان مەكتۇپتىمۇ شەرقىي تۈركىستاننىڭ ئورنىغا ئورتا ئاسىيا ئىبارىسى قوللانغان. ياقۇپ بەگ ھاكىمىيىتىدە دەۋرىدىكى شەرقىي تۈركىستاننىڭ چەت ئەللەر بىلەن بولغان مۇناسىۋىتى، بۇ دەرگىنىڭ سانى 1987، 16 سان، 14-، 17، 19-بەتلىرىدە. تۈركىستان تەبىرى ھېچبىر زامان ئەزەربەيجان، شىمالىي كاۋكازىيە، تاتارىستان ۋە قىرىمنى ئۆز ئىچىگە ئالغان ئەمەس. بۇلارنىڭ ئەركىن دۇنيادىكى رەھبەرلىرىمۇ، ئەربابلىرىمۇ بۇ تەبىرنى ئەسلا ئۆز يۇرتى ئۈچۈن قوللانغان ئەمەس. تۈرك ئىرقىدىن مۇستەسنا بىر كىشىگە دەۋەرسە، مەن كونترول قىلىپ باقتىم. ئالو؟ ئەۋەت. ئەسسالامۇئەلەيكۇم. يا، مەن ئىككى بىر مىسالنى كۆرسىتەي، يەنە بىر مىسالنى كۆرسىتىپ، ئاندىن كېيىن سوراڭ. بىرسى، بۇ، ماقۇل، مەن قاراي. بۇ دوگلاس بىلەن قىلغان توختامدا قوللانمىغان. ئىككىنچىسى، ياقۇپ بەگ ھۆكۈمىتى 1872-يىلى 8-ئىيۇن كۈنى يېڭىشەھەردە، قەشقەردە چاررۇسىيە ھۆكۈمىتى ۋەكىلى، تۈركىستان ئومۇمىي ۋالىيسى گېنېرال خوفمان بىلەن بولغان ئىمزادا بەش ماددىلىق شەرتنامىسىدا شەرقىي تۈركىستان سۆزى قوللىنىلغان ئەمەس. مۇناسىۋەتلىك يەرلەر يەتتە شەھەر توپراقلىرى، يەتتە شەھەر ھۆكۈمىتى، يەتتە شەھەر ھۆكۈمدارى مۇھەممەد ياقۇپ خان قاتارلىق ئىبارىلەر قوللانغان. ئەگەر بۇ شەرقىي تۈركىستان قوللانغان بولسا، بۇ قەشقەرىيەنىمۇ شەرقىي تۈركىستان دەيتتى. بۇ شەرقىي تۈركىستان دېگەن ئاتالغۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىن كېيىنكى ھادىسە. ئەمما تۈركىستان دېگەن ئاتالغۇ ناھايىتى ئۇزۇن تارىخىي جەريان. بىر ئاتالغۇنىڭ ئىككىنچى سىياسىي ئاتالغۇ ئەسلىدە جۇغراپىيە ئاتالغۇ. ئىسلام جۇمھۇرىيەتتىن كېيىن، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيەتتىن كېيىن بۇ سىياسىي تۈسى ئالدى. بۇ زامانكى ئاتالغۇ بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. ئۇندىن كېيىنكى، ئۇندىن ئۆنجىسىدە شەرقىي تۈركىستان قەشقەرىيە جۇمھۇرىيىتى دەيدىغان گەپلەر يوق. بۇنى نېمە بىلەن ئىسپاتلايسىز؟ ئەۋەت. ھە، باياتىن ماۋۇ مىكروفوننىڭ ئاۋازى تۈرك ئىرقىدىن مۇستەسنا بىر كىشىگە تۈركىستاندىن گەپ ئېچىلسا، ئالدى بىلەن ئۇنىڭ ئەقلىگە بىر تۈرك دۆلىتى كېلىشى مۇقەررەر. ئەگەر ئۇ كىشىنىڭ تۈرك ياكى تۈركىستاندىن بىر ئاز مەلۇماتى بولسا، بەلكىم ئەقلىگە قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمەنىستان جۇمھۇرىيەتلىك كېلىشى مۇمكىن. ئەمما ھېچبىر زامان خىتاي ئىستىلاسى ئاستىدا قېلىۋاتقان ئۇيغۇر توپراقلىرى، يەنى شەرقىي تۈركىستان كەلمەيدۇ. چۈنكى غەرب مەتبۇئاتلىرىدا تۈركىستان يۇقىرىدا ئىزاھلانغىنىدەك سابىق سوۋېت ئورتا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدىكى تۈرك توپراقلىرىغا قارىتىلىدۇ. بۇ لۇغەتلەردە يازىدۇ بۇنى. بۇ مېنىڭ ئىجادىيىتىم ئەمەس بۇنى. تۈركىستان تەبىرىگە داخىل قىلىنمىغانلىقىغا قارىماي، ئىزچىل ھالدا بۈيۈك تۈركىستان كۆز قارىشىنى قوللاپ-قۇۋۋەتلەپ كەلگەن ئۇيغۇر تۈركلىرىنىڭ تارتقان زىيانلىرىنى شەرقىي تۈركىستانلىق زىيالىيلاردىن ئېلىخان مۇسابايېۋ، تۈركىيەدە گالاتاساراينى پۈتتۈرۈپ ناھايىتى يېتىشكەن ئېلىخان مۇسابايېۋ، ھۈسەنباينىڭكى ئوغلى ئېلىخان مۇسابايېۋ ۋە پولات قادىرى تۇرفانى شۇ شەكىلدە ئىزھار قىلىدۇ. ئۆتكەن ئەسىردىكى رۇسلار تەرىپىدىن بۈيۈك تۈركىستاننىڭ يالغۇز غەربىي قىسمىغا بېرىلگەن بۇ تەبىر شەرقىي قىسمىنى تەشكىل قىلغان بۈگۈنكى شەرقىي تۈركىستاننىڭ ئۇنتۇلۇشىغا ۋە خىتايلارنىڭ بۇ مەملىكەت تۈركلىرىنى خىتايلاشتۇرۇش مەقسىتىدە تاقىغان بىر مۇستەملىكە سىمۋولى بولغان شىنجاڭ نامى بىلەن تونۇلۇشىغا سەۋەبچى بولدى. تۈركىستان تەبىرى يالغۇز غەربىي تۈركىستان ئۈچۈن قوللىنىلسا، 2 مىليون كۋادرات كىلومېتىرلىك يەر كۆلەمدە تەخمىنەن 12 مىليوندىن ئارتۇق تۈرك ياشاۋاتقان شەرقىي تۈركىستاننى نېمە دەپ ئىسىم بېرىش كېرەك؟ ئەجەبا، خىتايلارنىڭ ئارزۇسى بويىچە شىنجاڭ دەۋەرسەك توغرىمۇ؟ توغرا بولارمۇ؟ بۇ جەھەتتە يالغۇز غەربىي تۈركىستانغا قارىتىلغان بۇ تۈركىستان تەبىرى خاتا ۋە زىيانلىقتۇر. بۇ تەبىرنى پەقەت بۈگۈنكى غەربىي ۋە شەرقىي تۈركىستاننىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بۈيۈك تۈركىستانغا بېرىش ۋە شۇ مەنىدە چۈشىنىش كېرەكتۇر. بۇ ئىلھام مۇسابايېv بىلەن پولات قادىرنىڭ كۆز قارىشى بۇ شەرقىي تۈركىستان ژۇرنىلىدا ئېلان قىلىنغان. شەرق ۋە غەربىي تۈركىستان تۈركلىرى ۋە مۇسۇلمانلىرىنى تەتقىق قىلىپ، مۇھىم ئەسەرلەرنى يازغان غەربلىك ئالىملارمۇ ھەر ئىككى تۈركىستاننى بىرلەشتۈرۈپ، بىر ئىسىم بىلەن ئىپادىلەشتە تېخى ھازىرقى بۈگۈنكى كۈنگىچە ئاجىزلىق قىلماقتا. ئۇلارنىڭ كۆپچىلىكى ئورتا ئاسىيا، قازاقىستان، شىنجاڭ قاتارلىق رەسمىي تەبىرلەرنى قوللىنىشقا مايىل. ئەسلىدە تۈركىستاننىڭ قەۋم ئىسىملىرى پروفېسسور ئاللاۋۇس تەرىپىدىن ئورتا ئاسىيا دەپ ئاتاشنى، پروفېسسور بېننىگسېن ۋە پروفېسسور پېپرىس ئەسلىدە ئەھۋالغا قاراپ تۈركىستان ۋە قازاقىستان تەبىرلىرىنى قوللىنىشنى، پروفېسسور ئولاف كارە ئىسە ئەسەرلىرىدە تۈركىيە ۋە ئازەربەيجان، تۈركمەنىستان تۈركلىرىنى غەربىي تۈركلەرنى، قالغانلارنى شەرقىي تۈركلەر ياكى ئورتا ئاسىيا تۈركلىرى دەپ ئالغانلىقى مەلۇم. ئومۇمەن، يېقىنقى زاماندا غەربىي ۋە شەرقىي تۈركىستان غەربشۇناسلىرى ۋە خىتايشۇناسلىرى تەرىپىدىن ئورتا ئاسىيا شەكلىدە ئىپادىلەنمەكتە. دەرۋەقە، تۈركىستان مەسىلىسىدە ئۇقۇم قالايمىقانچىلىقى تېخىچە ھەل بولمىغان بىر ھادىسىدۇر. بۇ خىل مۈجمەللىك ئىچىدە بىرلىك سىياسىي غايىدىن سۆز ئېچىش ئەسلا مۇمكىن ئەمەس. مېنىڭچە، تۈركىستان مەسىلىسىدىكى ئۇقۇم قالايمىقانچىلىقىنى بۈيۈك تۈركىستان نامى ئاستىدا بىرلىككە كەلتۈرۈش پەقەت تۈرك ئىرقىغا مەنسۇپ بارلىق خەلقلەرنىڭ ئورتاق ئارزۇسى ۋە غايىسىگە ئەمەلىيلىشىشىگە، تۈركچىلىكنىڭ ئومۇميۈزلۈك قوبۇل قىلىنىشىغا، ئىچكى تاشقى ۋەزىيەت تەرەققىياتىنىڭ ئىجازەت بېرىشىگە باغلىق ئالەمشۇمۇل مەسىلىدۇر. نۆۋەتتە، سوۋېت ھاكىمىيىتىنىڭ يىمىرىلىشى تۈپەيلىدىن غەربىي تۈرك يۇرتلىرىدا قەۋم ئىسىملىرى بىلەن ئىزاھلانغان ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، تۈركمەنىستان، تاجىكىستان قاتارلىق مۇستەقىل جۇمھۇرىيەتلەرنىڭ قۇرۇلۇشى، بۇلارنىڭ ئەينى شەكىلدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، تۈركىيە، ھەتتا رۇسىيە، خىتاي، رۇسىيە تەرىپىدىن ئېتىراپ قىلىنىشى تۈركىستان ياكى غەربىي تۈركىستان تەبىرىنى ئارتۇق ئىستېمالدىن مەھرۇم قىلماقتا. بۇ ھال شەرقىي تۈركىستان داۋاسىدا چىڭ تۇرۇۋېلىشنىڭدا بىر ھاجەتسىز ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويماقتا. بۇ يېڭى ۋەزىيەتتە شەرقىي تۈرك توپراقلىرىنىڭ مىللىي داۋاسى ئۇيغۇر تۈركلىرىنىڭ كىملىكىنى تونۇتۇشقا توسقۇن بولۇۋاتقان شىنجاڭ دېگەن بۇ بەتنامنىڭ قۇتۇلۇشنىڭ يولىنى تاپالايدىغان ھەمدە ئۇلارنى باشقا تۈركىي قېرىنداشلار بىلەن ئەينى سالاھىيەتكە ئېرىشتۈرەلەيدىغان، تارىخىي ئەنئەنىلىرىگە ۋارىسلىق قىلدۇرالايدىغان مەنتىقلىك لايىھەنى ئوتتۇرىغا قويۇپ، جامائەتنىڭ قايتا ئويلىنىشىغا سۇنۇش زۆرۈرىيىتى بولغان جىددىي مەسىلە. شەرقىي تۈركىستان داۋاسى بۈيۈك تۈركىستان داۋاسىنىڭ بىر پارچىسىدۇر. تۈركچىلىك ئېقىمىنىڭ ئۇيغۇر توپراقلىرىدىكى ئىنكاسىدۇر. بۇ نۇقتىنى بۇ داۋانىڭ ھۆرمەتكە سازاۋەر رەھبەرلىرىدىن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن شۇ شەكىلدە تەرىپلەيدۇ. ھالبۇكى، پانتۈركىست، پانئىسلامىست بولۇش بىر شەرەپتۇر. پۈتۈن ئەسىر تۈركلەرنى ئازادلىققا چىقسا، بىر دۆلەت ھالىغا كەلسە يامانمۇ؟ بۇ رۇسىيە ئەڭ قورقىدىغان پىكىر ئىدى. بۇ ئەيسا بەگنىڭكى كىتابىدا يېزىلدى، بۇنىڭ بەت شەرھلىرى ھەممىسى ھۆججەتتە بەلگىلىك. پۈتۈن ئەسىر تۈركلەرنى ئازاد قىلىپ، بىر دۆلەت ھالىغا كەلتۈرۈش ھەقىقەتەن شەرەپلىك ئىشتۇر، شۇنداقلا مۇشەققەتلىك ئىشتۇر. ئەمما تارىخىي ساۋاقلاردىن، مەۋجۇت ئىمكانىيەتلەردىن قارىغاندا، ئەمەلىيلىشىش ئېھتىمالى بولمىغان بىر ئىشتۇر. ھالبۇكى، بۇ خاھىشنى كۈچلۈك رۇسىيەنىڭ يېغىرىغا تېگىپ، ئۇنىڭغا ھەيۋە قىلىدىغان سىياسىي ھالغا كەلتۈرۈشنىڭ ئۆزىمۇ ئۇستازلىق نەزىرىدىن خەتەرلىك بىر ئىشتۇر. رۇسلار بىلەن خىتايلارنى ھەمكارلىققا زورلىغان نۇقتىمۇ دەل بۇ پانتۈركىزم بولغان. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن خاتىرىلىرىدىن شەرقىي تۈركىستان ئۈچۈن، 461-يىل. شۇنداقتىمۇ ئۇزاق كەلگۈسىدە ئەمەلىيلىشىپ قالسا ئەجەب ئەمەس. بۇنى مۇتلەقە رەت قىلىدىغان ئىش يوق. بۇنى پانتۈركىزم ھەققىدە سۇلايمان دېمىرەلنىڭ ناھايىتى گۈزەل نېمە